السلام عليكم ورحمة الله تعالى وبركاته إخواني أخواتي، مرحبا بكم من جديد مع كريم في قناتكم كريم كندا فلوكس. إخواني كيف ما وعدتكم أنني غادي ندير فيديو سويت لهذاك الفيديو اللي درت لايف. فهاد الفيديو هادي تكلمت لكم أنني غادي كنت داير في البرنامج ديالي أنني نتكلم مع الناس ديال نيو برانزويك الكوليج كومينوتير ديال نوفو برانزويك وليميغراسيون ديال نوفو برانزويك. انتم عارفين مع هاد الظروف هذه فصعيب باش انه تقدر تتواصل معاهم، كيتعذر انك تحصلهم في هاد الظروف هذه. فعلى الاقل تكلمت مع شي ناس ديال الكوليج كومينوتير ديال نوفو برانزويك، عطاتني شي معلومات اللي هي في الحقيقه مهمه، واللي انتم اخواني اخواتي كنتوا سولتوني قلتوا لي واش كاين، يعني كاين اللي منكم قال لي انا عندي 45 سنه عفاك سول لي واش ممكن نقدر ندير فورماسيون. الخبر الجميل وهو بالفعل يمكن لك دير فورماسيون، ما كايناش ليميت داج. هذه خلاصه القول اللي خديت من خلال هذوك المكالمات. هذوك المكالمات راهم ما انتهوش، انا راه غادي داير لكم جوج ديال المكالمات اللي انا غنديرهم في هذا الفيديو هذه في الاخر. يمكن لكم اللي بغى يشوف يسمعهم، يمكن له يسمعهم بودنيه ويتاكد. ولو انه الصوت ما مسموع ما واضحش من جهه من عند السيده اللي تتكلم معايا، يعني انتم غادي يصعب عليكم باش تسمعوا، خصكم ديروا لي زوكوتور باش تقدروا تسمعوا فاش كتكلم معايا السيده وكتقول لي يا با دو ليميت داج. هذه الانفورماسيون المهمه هي هذه. اما بالنسبه مثلا اختارينا برنامج ديال كويزين بروفيسيونيل، شي واحد مثلا بغى يختار برنامج كويزين بروفيسيونيل اللي هي ديال 40 اسبوع اللي نقولوا تقريبا عام، فهذيك الفورماسيون ديال 40 اسبوع فيها ستاج داخل في لا فورماسيون. السؤال انا اللي طرحت للسيده بغيت نعرف هو انه ملي كمل هذيك لا فورماسيون هذيك واش من موراها يمكن له يعني بدون اي مشكل ولا شي عراقيل يحصل على ما يسمى برخصة العمل ما بعد التكوين. فالسيدة الاولانية قالت لي يعني انها سي اور دو سي كومبيتونس، يعني ماشي في الاختصاص ديالها ما تقدرش تجاوبني. دونك هي قالت لي خصك تشوف مع الفيدرال، هما بالفعل الفيدرال هما اللي جينيرالمون كيقدروا يعطوك هذه المعلومة هذه، ولكن ماشي بالضروره. لان هنا في الكيبيك واحد المره نمشيت لواحد المعهد ديال التكوين وسولتهم وكانوا على بال وكانوا عارفين بانه يقدر الواحد يحصل على رخصه العمل او لا ما يحصلش عليها. هذا فيما يخص هذه المساله هذه. السيده الثانيه اللي كلمتها صراحه دونك قالت لي خدات من عندي الاسم والكنيه ورقم الهاتف، المهم انه كننتظر انها تجاوبني. قالت لي الى غايه الغد ان شاء الله بحول الله، فالى غايه الغد ان شاء الله بحول الله كننتظر المكالمه ديالها في حوالي ديك العشرة ديال الصباح ترد عليا هي او يرد عليا شي واحد من لي غوسورس هيومان، وهكذا غادي نزيد نسولو مزيان باش ناخذ ما اكثر ما يمكن من المعلومات، وان شاء الله غادي نرجع لكم بهذه المعلومات هذه بحول الله يا رب العالمين. فالخبر الجميل كيف ما قلت لكم هو الناس اللي عندهم 50 عام 60 عام 70 عام ممكن يقراو، يا با بروبليم يا با ليميت داج. قد دابا خصني هي نتاكد من المساله ديال واش انه مثلا هذا الانسان، لانه ما كذبش عليكم صراحه الواحد يمشي يدير فورماسيون تما 40 اسبوع، شنو 40 اسبوع ديزا طايره وانكلو فيها لو ستاج. دونك الواحد انا كنظن بانه كنعتقد انه الواحد الا كمل لا فورماسيون دار ستاج، واصلا ملي كدير ستاج ممكن تكون عندك ديك سيرتيفيكا وانت سيغ يعني سيغ لو تيريتوار ديال نيو برانزويك، كلشي ساهل ديك الساعة. أولا خديتي فورماسيون من عندهم، ثانيا درتي ستاج واللي كيأهلك باش أنك تقدر تخدم. دونك يكفي أنك غير شي واحد يريفيريك من الكوليج، من الأساتذة ولا المديرين ولا إدارة الموارد البشرية، تقدر تشوف لك مثلا أن امبلويور تمشي تخدم عنده. كيف ما تقدر أنت في ديك المدة اللي دوزتي هذيك 10 شهور غادي تكتسب واحد الخبره واحد التجربه ديالك الحياه اللي غتخليك تقول انا دوزت عام بامكاني نزيد عام اخر، حيت الا زدتي عام اخر كاينه فورماسيون اخرى داخله في هذاك الميدان. مثلا كنهضر دابا بخصوص كويزين، كاينه كويزين بروفيسيونيل ومن موراها كاينه بحال ار كويزين شي حاجه بحال هذا الشكل،
هذيك اللي كملتي عام ثاني كتعطيك ما كيسميوه هما لو سو روج، اولا بحال داك الطابع الاحمر، وهذاك الطابع الاحمر كيخول لك باش تخدم في اي بلاصه في الـ في الـ في الكندا. مهمه هاد المعلومه يا اخواني، ديروها تصنتوا ليها مزيان ودخلوها في دماغكم مزيان، تمعنوا فيها اخواني. الى ركزتوا في هذه المساله اللي تنقول لكم راه المعلومه مهمه بزاف، دوروها في راسكم مزيان. انا ان شاء الله غنجيب لكم المعلومه بحول الله، وغادي نعاود نرد عليكم، غادي يكون فيديو اخر ان شاء الله، يقدر يكون لي يعني في هذه اللحظه اللي نتوما كتشوفوا الفيديو، يقدر يكون 8 السوع من بعد ولا 10 السوع من بعد، او لا يقدر يكون الغد ليه ثاني ان شاء الله بحول الله. المهم هو انا ما غنطلقش منهم، تنجيب من عندهم ديك المعلومات مادام نتوما ما طلقيش مني بدوك الاسئله، وانا راه بكل فرح غادي نجيب لكم هذوك الاجوبه ان شاء الله. فغادي نقول لكم اخواني خليتكم على خير، غادي تشوفوا من مورا هاد سميتو، غتشوفوا ديك المكالمات اللي جرات بيني وبين هادو ما مسموعاش مزيان، ديروا لي زيكوتور باش تقدروا تسمعوها، وان شاء الله فيما بعد غادي نجيب لكم المعلومات الاخرى بحول الله يا رب العالمين. اما اللقاء ديالي بكم مره اخرى، خليتكم على خير، والسلام عليكم ورحمه الله تعالى وبركاته. J'ai pas compris votre question. Est-ce qu'il prend ses études au Nouveau-Brunswick? Ben en fait, il est à l'extérieur du Canada. C'est un ami en fait qui est au Maroc et qui veut venir ici venir travailler au Nouveau-Brunswick au collège communautaire. Puis il choisit le programme cuisine professionnelle, celui de 40 semaines de formation, y compris le stage. Alors il veut venir au collège du Nouveau-Brunswick. Oui, le collège communautaire. Exactement, oui. Ok. Est-ce que vous avez communiqué avec le collège de Nouveau-Brunswick? Ben, j'ai communiqué, mais en fait, j'étais pas tout à fait satisfait de la réponse. Je suis rentré dans le site du gouvernement du Nouveau-Brunswick, mais je trouve pas de téléphone. Et puis, il y avait juste comme un tableau et qui disent juste écrire le champ. Et puis, il y avait l'alphabet. Après ça, j'ai trouvé collège communautaire. Nouveau-Brunswick, j'ai cliqué et ça m'a donné ce numéro de téléphone. Mais tout à l'heure, j'ai parlé avec une personne à l'admission pour le collège communautaire Nouveau-Brunswick. Mais okay, oui. Oui, c'est ça. Puis elle m'a dit que c'est comme elle dépasse ses compétences. Il faut comme voir avec le gouvernement fédéral par rapport au permis d'études, et la citoyenneté, la résidence. Je ne suis pas rendu jusqu'à ce point-là. Mon ami n'est pas encore rendu jusqu'à ce point-là. Mais je veux savoir si, mettons, il opte pour la formation professionnel, de cuisine professionnelle au Nouveau-Brunswick dans le collège communautaire. Une fois qu'il finit cette formation de 40 semaines, et normalement c'est écrit que 40 semaines de formation, y compris un stage, est-ce qu'il peut avoir ce qu'on appelle permis de travail post-diplôme? Il va falloir que je prenne son nom, son numéro de téléphone. S'il vous plaît, oui. Puis, il va falloir que je m'informe où diriger votre appel. Moi, je ne connais pas les programmes parce que je dirige les appels dans chaque département. D'accord. Mais je ne suis pas certaine si qu'il faut que je te transfère au département d'immigration. D'accord. Ou aux ressources humaines. Ressources humaines de quelle partie? De quel, ce que ça vous... serait la ressource humaine. Nous autres, on fait partie du gouvernement provincial. D'accord. Nous avons plusieurs branches du gouvernement provincial. D'accord. Alors, il faut que je dirige au bon département des ressources humaines pour voir si c'est bon. Parce que nous avons plusieurs départements des ressources humaines. D'accord. Je serai très reconnaissant, madame, si vous me rendez ce service-là. Mm-hmm. Ça va me faire vraiment un bonheur. Mm-hmm. OK. Alors, est-ce que je peux avoir votre nom? Oui, donc mon nom de famille, c'est Gentouri, G comme Georges, U comme université, E comme école, N comme Normand, T comme Thomas, O, U encore comme université, R, I comme Italie. Ça, c'est mon nom de famille, Gentouri. Gentouri, oui. Comme ça vous le prononcez. Exact, exact. Il y en a qui vont le prononcer comme Gwentouri. OK.
Mon prénom, c'est Karim. Karim comme maman. OK, Karim. Exact. OK, puis votre numéro de contact, Karim? C'est le 514-962-72-72-72. 19. 72-19. Et 514, c'est dans la région de Québec, c'est ça? Tout à fait. Alors, vous avez 2h46? Oui, on a exactement 14h46. J'imagine que c'est la même heure au New Brunswick. Non, on a une heure de différence Ah oui! et nous avons 15h46. Ah d'accord, je ne le savais pas. Je... 3h46, oui, c'est ça, D'accord, 15h46. oui, c'est ça, 15 heures. Ah, je savais vraiment, je ne le savais pas. Alors, nous, nos bureaux ferment à 4h30. D'accord. Je vais essayer, je vais faire mon possible pour voir et quel département que je peux te diriger. Puis, j'espère te rappeler aujourd'hui, sinon ça va aller à demain. D'accord. Est-ce qu'il y a une certaine heure qu'on peut Non, vous rejoindre, une meilleure ou sinon? vous pouvez me rejoindre n'importe N'importe quel temps? quelle heure, OK. oui. C'est bon. Alors, nous, on ouvre à 8h30, vous, c'est 7h30, là, le matin. Alors, ça sera probablement pas avant 10h AM le matin qu'on va vous rejoindre, qui va donner 9h pour vous autres. D'accord. Votre nom, s'il vous plaît? C'est Monique. Monique, enchantée, Madame Monique, merci beaucoup. Donc, je vais être vraiment impatient d'attendre la réponse. Oh, OK. Je vais faire mon possible pour voir quel bon département que je peux vous C'est bien apprécié, Madame. C'est transférer. bien Vous êtes apprécié. bienvenue. Merci beaucoup et bonne fin de journée. Merci, toi aussi. Merci, au revoir.